أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الإضافة. بۇ ئىزاپەتنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئىزاپەت. يەنى بۇنىڭكى ئەزاپە يۇزىپۇ ئىزافەتەن دېگەننىڭكى ئۆزى بۇ، يەنى قوشتى دېگەن گەپ. يەنى بىر نەرسە ئىككىسى، يەنى ئىككى نەرسە ئىككى يەردە تۇرغان بولسا، بىر-بىرسىنى بىرلەشتۈرۈپ قوشۇۋاتقان بولسا، يەنى ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئىزاپەت دەيدۇ. لۇغەت مەنىسى شۇ. يەنى ئىزاپ قىلدى، يەنى مانا نەرسە قوشتى. نېمە دەيمىز ئەمدى؟ ئىلاۋە قىلدى دەيدىغان نېمە بار ئەمدى؟ شۇ، يەنى بىرلەشتۈردى دېگەن نېمىدە ئۇ مەنىدە. ھەم مېھمان قىلدى دېگەن مەنىدىمۇ كېلىدۇ. چۈنكى مېھمان قىلدى دېگەن گەپ، ما ئۆينىڭ ئىگىسىگە مېھمان بولغان ئادەم قوشۇلۇپ كېلىدىغان گەپ. ئەسلى ئەمەس. ئىككىسى بىرلەشتى، بىر يەرگە كېلىپ دېگەننىڭ مەنىسى بولغانلىقى شۇ مېھمان قىلدى دېگەن مەنىدە زەيف دەپ نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. ئەمدى بۇنىڭكى ئىستىلاھ مەنىسى نېمە؟ ئىستىلاھ دېگەن، يەنى نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ ئادىتىدىكى ئىزاپەت دېگەن، مانا ھازىر بۇ يەردە چۈشەندۈرىدۇ. يەنى ئىزاپەت دېگەن، ئىككى ئىسىمنىڭكى بىر يەرگە كېلىپ، بىرسى مۇزاپ، يەنە بىرسى مۇزاپۇن ئىلەيھ بولۇش. يەنى مۇزاپ بولغان ئىسىمنىڭكى ئىرابى، مانا ھەر خىل بولىدۇ. مۇزاپ بولغاندىكىن، مۇزاپۇن ئىلەيھ بولغان ئىسىمنىڭكى ئىرابى مۇتلەقا زىرچۇ بولىدۇ. مانا مۇشۇ نېمە ئۇ؟ يەنى ئىزاپەت. شۇ دەيمىز. ئەمدى ئىزاپەت، بۇ ئىككىسى بىر يەرگە كەلسىمۇ، لېكىن ئۇ يەردە نىسبەت بولسىمۇ، نىسبەتنىڭكى ئۆزى بىر نەرسە پايدا بېرىدىغان نەرسە شۇ ئەمەس. بۇ يەردە ئەمدى ئىككىسى بىر يەرگە كېلىشى، مەسىلەن، مەۋسۇپ سۈپەت بولىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە جىق نەرسە بولىدۇ. ئەمما ماھىيەتتە ئىككىسى بىر. يەنى بىر ئىسىم ئەمدى ئۇ. ئىزاپەت بولسىمۇ. مۇشۇنى ئىزاپەت دەيدىغان گەپ. ئاندىن كېيىن ئىزاپەت دېگەن نېمە بولسا، ئىزاپەت دېگەن مۇنداق دەپ ھازىر شۇ دەيدۇ. نونا تلي الإعراب أو تنوينا مما تضيف احذف كطور سينا. والثاني جرر وانو من أو في إذا لم يصلح إلا ذاك واللام خذا. لما سوى ذينك واخصص أولا أو أعطه التعريف بالذي تلا. نۇننىكى ياندىشىدۇ ئۇ نۇن ئىرابقا. ئىرابقا ياتقاشقان نۇننى ياكى تەنۋىننى ئانداق بىر ئىسىمدىكى سەن ئىزاپ قىلىسەن. ئىزاپ قىلغان ئىسىمدە نېمە قىلىسەن؟ ئۇنى چۈشۈرۈۋات. ئۇنى نېمە قىلىسەن؟ ئۇنى ئاشۇ نۇننىڭكى ئۆزىنى ياكى تەنۋىننىڭكى ئۆزىنى ئىزاپ قىلغان ئىسىم، يەنى ئىزاپ قىلغان ئىسىم دېگەن مۇزاپ. مۇزاپ بولغان ئىسىمدە نېمە قىلىسەن؟ ئۇنى چۈشۈرۈۋاتىسەن. ئەسلى ئىسىم، ئىسىم مۇئرەب بولغان ۋاقىت ئۆزىدە ئۇ ئىسىمدە نېمە بولىدىغان گەپ؟ تەنۋىن ۋە شۇنىڭدەك ئېلىپلام بولىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىككى ئىسىمنى بىر يەرگە ئەكىرىپ، بىز مۇزاپ، بىرسى مۇزاپ ئىلەيھ قىلماقچى بولساق، بىرىنچى قىلىدىغان ئىشىمىز مۇزاپتىن، ئەگەر ئۇ نۇن بولغان بولسا، مەسىلەن، نۇن بولغان بولسا نېمە دېگەن گەپ؟ يەنى تەسنىيە ياكى جەمئىي بولغان بولسا. ياكى بولمايدۇ، ئۇ ئىسىم مۇپرەتكەن. مۇپرەت بولۇپ تەنۋىنكەن. تەنۋىن بولغان چاغنىڭ ئۆزىدە، تەنۋىن بولسا نېمە بولىدۇ ئۇ ئىسىم؟ تەنۋىن بولغان ۋاقىتتا ئېلىپلام بولمايدۇ. ئېلىپلام بىلەن تەنۋىن بىر ئىسىمدا كەلمەيدۇ. يەنى نېمىدە؟ مەسىلەن، ئەر-رەجۇلۇن دەپچۇ كەلمەيدۇ. يا رەجۇلۇن دەپ كېلىدۇ، ياكى بولمايدۇ ئەر-رەجۇلۇ دەپ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە دېمەك مۇزاپتا، يەنى ئېلىپلاممۇ يوق، يەنى نېمىمۇ يوقكەن، ئۇ يەردە تەنۋىنمۇ يوقكەن دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن مۇزاپقا مانا ئېلىپلام كىرمەيدىكەن، ھەم نېمە كىرمەيدىكەن ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا بۇ ھېلىقى تەنۋىندىن ئىبارەت بولغان بۇ نەرسىچۇ بولمايدىكەن. ئۇنى نېمە قىلىۋاتىكەنمىز؟ ئۇنى چۈشۈرۈۋاتىكەنمىز. مەسىلەن، غۇلامۇ زەيدىن. ئەسلى غۇلام، زەيد ئىككىسى ئىزاپ قىلىشنىڭ ئالدىدا نېمە ئىدى؟ غۇلاممۇ ئايرىم بىر ئىسىم، زەيدمۇ بىر ئايرىم ئىسىمتى. ئۇنداق بولغاندىكىن بىز غۇلامنىڭ ئۆزى زەيدكە ئىزاپ قىلماقچى بولدۇق. غۇلام مۇزاپ، زەيد مۇزاپۇن ئىلەيھ بولدى. ئانداق بولغاندىكىن شۇ مۇزاپ بولغان ئاش غۇلامدىن بىز ئۇنىڭدىن تەنۋىننى يوق قىلىۋاتىمىز. يەنى نېمە قىلىۋاتىمىز ئۇنى؟ ئۇنىڭكى ئۆزىنى، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزىنى يوق قىلىۋاتىمىز. يەنى ئاشۇ تەنۋىننىڭكى ئۆزىنى. بىز ئۇ چاغدا ئۇ تەنۋىننىڭكى ئۆزىنى ئوقۇۋاتىمىز، غۇلامنىڭكى ئۆزىدىكى تەنۋىن. تەنۋىن دېگەن قانداق بولىدۇ؟ تەنۋىن دېگەن ئىسىم مۇئرەبكە كىرىدۇ ئەنە. مۇئرەب بولۇش ئۈچۈن تەنۋىن بولىدۇ. ئەمما مۇئرەب بولۇش ئۈچۈن تەنۋىن، مەبنىي بولۇش ئۈچۈن تەنۋىنچۇ بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلدۇق بۇ يەردە؟ ئوقۇدۇق. ئۇنداق بولغاندىكىن مۇئرەب ئىسىمنىڭ ئۆزى ئاشۇنداق ئىزاپ قىلماقچى بولساق، ئۇنىڭدىن تەنۋىن ئېلىۋاتىدىكەنمىز. قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ غۇلامۇ زەيدىن. مانا غۇلامۇ زەيدىن بولىدۇ. مانا تۇرى سىنا دېگەندەك. ئەسلى تۇر دېگەن نېمە؟ تۇر دېگەن بىر ئۇ تاغ. سىنامۇ بىر نېمە ئۇ؟ سىنا تۇر دېگەن بىر تاغ. سىنا دېگەن بىر سىنا يېرىم ئارى بىر چۆل. چۆلنىڭكى ئىسمى. ئۇنداق بولغاندىكىن ئەسلى تۇرۇن ۋە سىنا دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن تۇرنى ئانىڭ ئىزاپ قىپتۇق. تۇرۇ، تۇرى دەپ ئاشۇ تۇرىنتى. ئۇنداق ئۇ تەنۋىننى يوق قىلدۇق، ئەنە، ئۇ مۇزاپ بولدى، سىنا مۇزاپۇن ئىلەيھى بولدى. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. ياكى بولمايدۇ. نۇننىڭ ئۆزىنى، ئىرابقا يېقىنلاشقان نۇن بار. ئىرابقا ئەگىشىپ كېلىدىغان نۇن بار. ئۇ قاۋۇ تەسنىيە ۋە جەمئىيدە. مەسىلەن، رەجۇلانى، مۇسلىمىنە، مۇسلىمۇنە دېسەك، مانا بۇنىڭدىكى ئىراب نۇن ئەمەس، نۇننىڭكى ئالدىدا بولغان ئېلىپ ياكى نېمە؟ يا بولىدۇ. مانا رەپئىيلىك ھالەتتە تەسنىيە نېمە بىلەن؟ ئېلىپ بىلەن بولىدۇ، رەجۇلانى. نەسب جەرگە ھالەتتە يا بىلەن بولىدۇ دەيمىز. نۇن بىلەن ئىشىمىز يوق ئەنە. مانا ئىرابنىڭ كەينىدە كەلگەن بىر نۇن بار. ئاشۇ ئېلىپ لام ياكى يادىن. شۇ نۇننى ياكى جەمئىي كەلسەك، ئۇ چاغىمىزدا يا بىلەن ۋا. مانا ئىرابنىڭ نېمىسى شۇ. مۇسلىمىنە ياكى مۇسلىمۇنە دەيمىز يەنە. شۇنىڭدىن كېيىن كەلگەن يا ۋا، نېمە نۇن ۋا، ئۇنى چۈشۈرۈۋاتىمىز. نېمە دەيمىز؟ غۇلاما، مەسىلەن، غۇلامانى بولغان بولسا، غۇلاما زەيدىن. زەيدنىڭ ئىككى غۇلامى. ئەسلى نېمە ئىدى؟ غۇلامانىتى. نۇننى نېمە قىلىۋاتىمىز؟ ئۇ چاغدا چۈشۈرۈۋاتىمىز. ئەمدى جەمئىي كەلگەن ۋاقىت ئۆزىدە جەمئىي مۇزەككەر سالىم. ئۇنىڭكى نۇنىنى چۈشۈرۈۋاتىمىز. نېمە دەپ؟ مەسىلەن، مۇسلىمۇ مىسرىن. ئەسلى نېمە ئىدى؟ مۇسلىمۇنەتتى. مۇسلىمنى ئانى ئىزاپ قىلىپ، مۇسلىم مۇزاپ بولغاندىن كېيىن ئۇنىڭدىن نۇننى چۈشۈرۈۋاتتۇق. شۇنىڭ بىلەن نېمە بولدى ئۇ؟ مۇسلىمۇ مىسرىنكىن، شەھەرنىڭ مۇسۇلمانلىرى، يەنى مىسىر خەلقىنىڭ مۇسۇلمانلىرىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى مۇشۇنداق قىلساق قانداق قىلىمىز ئەمدى؟ قانداق قىلىمىز دەيدۇ. ھا، بىرىنچى مۇزاپ بولغان نەرسىغۇ تەنۋىن بولمايدىكەن، نۇننى چۈشۈرۈۋاتىدىكەنمىز. ئۇ نېمە قىلىپ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن قانداق قىلىمىز ئىككىنچىسى ئەمدى؟ ئىككىنچىسى زىر قىلىسىز. مەڭگۈ زىر قىلىسىز. ھا، ئىككىنچى بولغان مۇزاپ ئىلەيھ مەڭگۈ ئەبەدۇل ئەبەد زىر بولىدۇ. ئەگەر غەيرىي مۇنسىرىپ بولمىغان بولسا، يا مەبنىي بولمىغان بولسا، ئۇ چاغ مەبنىي بولسا ئىشنىڭ ئۆزى مەبنىي ئىسىمنى تۈگەيدۇ. ئەگەر غەيرىي مۇنسىرىپ بولسا، غەيرىي مۇنسىرىپ ئۇنى دەيمىز. زىرنىڭ ئورنى پەتھى بولىدۇ دېگەن گەپچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككىنچى ئىسىم، مۇزاپۇن ئىلەيھ بولغان ئىسىم مۇتلەقا زىر ئوقۇلىدۇ. بۇنى ئۇقۇپ قېلىش كېرەك. ئەمما مۇزاپ بولغان ئىسىمچۇ؟ مۇزاپ بولغان ئىسىم ئۆزىنىڭكى ئالدىدا كەلگەن ئامىلنىڭكى تەقەززاسى ئاساسەن ئۆزگىرىدۇ. بىردەم پەش، بىردەم زىر، بىردەمچۇ زىۋەرچۇ بولىدىغان گەپ. ئەمدى خوش، مۇشتاق قىلدۇق. مەسىلەن، غۇلامۇ زەيدىن، غۇلاما زەيدىن، مۇسرىمۇ مۇسرىم، تۇرى سىنا دېدۇق. مەسىلەن، مەسجىدۇ ئېتىكا دېدۇق. مەسىلەن، ئېتىكانىڭ مەسچىتى دېدۇق، ئىزاپ قىلدۇق. بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېسە، بۇ يەردە دەيدۇ. ۋەنمى، ۋەنۋى مىن، ئەۋفى ئىزا لەم يەسۇ ئىللا زاك. سەن نىيەت قىلغىن سەن مىننى ياكى فىنى، قاچانكى دۇرۇس بولمىسا، پەقەت شۇ دۇرۇس بوپتۇ. يەنى، مۇزاپ بىلەن مۇزاپۇن ئىلەيھنىڭكى ئوتتۇرىسىدا بىز ئانى ئىزاپ قىلغاندىكىن، قوشقاندىكىن، ئەمدى ئاغزىمىزدا لەپزىدە يوق، مىن بىلەن پى. ئەمما كۆڭلىمىزدە بىز ئاشۇ مەنىگە قاراپ، مانا مەنىگە قاراپ، بۇنىڭكى ئارىلىقىدا يا مىن بارمۇ ياكى پى بارمۇ، بۇنى نېمە قىلىمىز، ئۇنى ئوقۇيمىز. ئۇ يەردە ئاندىكى، بۇ يەردە ئۇنىڭكى پى بار ياكى مىن بار دەپ ئۇ چاغنى ئۆزىنى نېمە قىلىمىز، تۇتىمىز. ۋە يەنە شۇنىڭدەك بىرلىكتە سەن لامنى نېمە قىلغىن؟ تۇتقىن. يەنى لامنى نېمە قىلغىن ئۇ؟ تۇتقىن دەيدۇ. يەنى بۇ يەردە بىز ئوقۇغان مانا ئىزاپەت ئىككى. بىرسى ئىزاپەت مەنەۋى، يەنە بىرسى ئىزاپەت لەپزىي. ئىزاپەتى مەنەۋى دېگەن پەقەت لەپزىيدە، پەقەت ئۇنىڭدا لەپزىيدە نېمە، مەنەۋى دېگەن مەنىسىنى ئۆزىنى تارتىپ ئۇنى نېمە قىلدى؟ ئىزاپ قىلىۋاتتۇق دېگەن گەپ. نىڭ دەپ قوشۇپ. ئانداق بولغاندىن كېيىن ئىزاپەتى مەنەۋى ئۇنىڭكى ئۆزى ئۈچ خىل مەنى بولىدۇ دېدۇق. ئۈچ خىل مەنىسى، بىرسى لام. مەسىلەن، غۇلامۇ زەيدىن دېگەن نېمە دېگەن گەپ؟ زەيدنىڭ غۇلامى دېگەن گەپنىڭكى، شەكلى ئاشتاق بولسىمۇ، لېكىن مەنىسى، غۇلام زەيدنىڭ مۇلكى ئىكەن دېگەن گەپ بولىدۇ. شۇ مۇلكى ئىكەن دېگەن گەپ، شۇ لام مەنىسى، غۇلامۇن لىزەيدىن دېگەن گەپ. ئەمدى ئەگەر ئۇ ئۇنىڭغا لايىق بولسا، ئاشتاق تەقدىر قىلىمىز. ئەگەر مۇزاپ، مۇزاپۇن ئىلەيھنىڭ ئوتتۇرىسىدا مىننى تەقدىر قىلىش كەلگەن بولسا، مەسىلەن، نېمە بوپتۇ؟ مۇزاپ، مۇزاپۇن ئىلەيھنىڭكى جىنسى بولغان بولسا، يەنى مۇزاپۇن ئىلەيھنىڭكى پارچىسى بولغان بولسا، ئۇ چاغدا مىننى تەقدىر قىلىمىز. مەسىلەن، نېمە ئۇ؟ ئىندى خاتەمۇ پىززەتىن. مېنىڭ قېشىمدا كۈمۈش ئۈزۈك بار دەپتۇ. خاتەمۇ پىززەتى دېگەن ئىزاپەت مەنىۋى بولۇپ، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ھېلىقى لام تەقدىر قىلىنمايدۇ. چۈنكى ئۇ نېمە، مۈلۈك ئىگە بولالمايدۇ، ئۇ ھېلىقى كۈمۈش. كۈمۈشنىڭكى ئۈزۈكى، كۈمۈشنىڭكى ئۈزۈكى ئىكەن بۇ. كۈمۈش دېگەن جانلىقنىڭ ئۈزۈكى دېگىلى بولمايدۇ. بۇ يەردە مۇزاپۇن ئىلەيھى بولغان نەرسە مۇزاپنىڭكى نېمىسى ئۇ جىنسىدىن. مانا، نېمە ئۇ؟ ئىندى خاتەمۇ پىززەتى دېگەن، خاتەم دېگەن جىنس. مانا ئۇنىڭكى بىر نېمە بولدى، ئۇ پارچىسى بولدى، ئاندىن كېيىن مۇزاپ ئىلەيھى بولغان، ئۇنىڭكى نېمىسى بولدى، يەنى كۈمۈشنىڭ بىر پارچىسى بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن خاتەمۇن مىن پىززەتىن. ئۈزۈك بار، ئۈزۈك نېمىدىن ئىدى؟ كۈمۈشتىن ئىدى. كۈمۈشتىن بىر بولغان، ئۇنىڭ پارچىسى بولغان بولدى. ياكى مۇزاپنىڭكى، مۇزاپ ئىلەيھى نېمىسى بولىدۇ؟ پارچىسى بولىدۇ. مانا مۇشۇنچۇ دەيمىز. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى مۇزاپنىڭكى ئۆزىدە بىز ئەمدى پىنى تەقدىر قىلىشتا، مانا مۇزاپۇن ئىلەيھى بولغان نەرسىنىڭكى ئۆزى، پى، مۇزاپنىڭكى بىر قاچىسى بولغان بولسا، يەنى مۇزاپ، مۇزاپۇن ئىلەيھىنىڭ ئىچىدە دېگەننى بىلدۈرگەن بولسا، ئۇ چاغدا مۇزاپ، مۇزاپۇن ئىلەيھىنىڭ ئوتتۇرىسىدا پىنى تەقدىر قىلىمىز. مەسىلەن، نېمە دەپ؟ مەسىلەن، نېمە دەيمىز، مەسىلەن، ئۇنىڭدا، مەسىلەن، ئاۋياتى دېگەندەك، مەسجىدۇ، ئۇنىڭكى ئۆزىدە، مەسىلەن، سالاتۇل لەيلى. سالاتۇل لەيلى دېگەن ۋاقىت ئۆزىدە نېمە دەيمىز؟ ئۆزىدە ئىزاپەت فى دەيمىز. نېمىشقا؟ چۈنكى سالاتۇل لەيل دېگەن ۋاقىت ئۆزىدە سالات دېگەن مۇزاپ، لەيل دېگەن مۇزاپ ئىلەيھىنىڭ ئىچىدە بولدى. نېمە دېگەن گەپ؟ بىز تەرجىمە قىلساقمۇ؟ كېچىنىڭ نامىزى دەيمىز. كېچىنىڭ يا كېچىك دېگەن، كېچىدىن بولغان ناماز دېگىلى بولمايدۇ. يا كېچە ئۈچۈن بولغان، كېچىنىڭكى، كېچىنىڭ مۈلكى بولغان ناماز دېگىلى بولمايدۇ. ئۇ نېمە دېگەن گەپ؟ كېچىنىڭ ئىچىدە ئوقۇلىدىغان ناماز دېگەن گەپ. ئۇ چاغدا نېمە دېگەن گەپ؟ سالاتۇن فىل لەيلى دېگەن پا ئايەتتە نېمە ئۇ؟ تەقدىرچۇ بولىدۇ دەيدۇ. لىما سىۋا زەينىكە، ئەمدى، ما يەردە ۋاللامنى تۇتقىنىسەن، ئانداق بىر نېمەسىكى شۇ ئىككىسىدىن باشقا ئىدى. ئىككىسى قاۋۇن، مىن بىلەن پىدىن باشقا بولغان نەرسىگە لامنى تۇتىسىز. ئەگەر ئۇچارىمىزدا مىن يا پى ئۇ يەردە تەقدىر قىلىش ئۇنىڭغا لايىق بولغان بولسا، ئۇنى قىلىسىز. ئەگەر ئۇنىڭغا لايىق بولمىسا، ئاندىن كېيىن بۇ ئىزاپەتنىڭ ئۆزى مانا لام ئۈچۈن كېپتۇ دەپ مۇشتاقچۇ تۇتىسىز، مەسىلەن، غۇلامى زەيدىن دېگەندەك ئەمدى. مەسىلەن، ئىبنى، زەۋجەتى دېگەندەك، ئاشۇ نېمە ھەممىسى؟ ئىبنۇن لى. مېنىڭ ئوغلۇم دېگەن ماڭا، مېنىڭ مۈلۈك ئوغلۇم دېگەن گەپ. زەۋجەتى مېنىڭ ئايالىم، مېنىڭكى ئېرىم دېگەن گەپ نېمە؟ ماڭا مەنسۇپ بولغان نەرسە دېگەن گەپ. لام مەنىسى. زەۋجەتۇل لى ياكى زەۋجۇل لى بولىدۇ. ۋەخسۇس ئەۋۋەلەن ئەۋ ئەتىھى تەرىفە بىللەزى تەرا. خاس قىلغىن سەن. خوش. ئەمدى ئىزاپەتقۇ، ئاشۇنداق ئىزاپەت مەنىي بولىدىكەن، ئۇ چاغىمىزدا ھەرپ جەردىن ئىبارەت بولغان ئۈچ ھەرپ جەرنىڭكى ئۆزىنى ئاشۇنداق مۇناسىپ بولغان جەھەتتە ئۇنى تەقدىر قىلىدىكەنمىز مەنىۋىدە، ئەمما لەپزىيدە يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ پايدىسى نېمە چىقىدۇ؟ دەيدۇ. دېسە، مۇنداق دەيدۇ. خاس قىلغىن سەن ئەۋۋالقىسىنى. يەنى ئىككىسىنى بىر يەرگە كەلتۈردۇق يا، كەلتۈرگەندىن كېيىن ئۇ چاغىمىزدا مۇزاپ بولغان ئىسىمنى خاسقا ئايلىنىدۇ. يەنى خاسلىقنى بىلدۈرىدۇ. مەسىلەن، نېمە گەپ؟ مۇزاپ بولغان ئىسىم ئام بولىدۇ. مۇزاپ بىلەن خاس بولىدۇ. بۇ مۇشتاقچۇ بولىدىغان گەپ. مەسىلەن، غۇلامۇ زەيدىن دېسەك، غۇلام دېگەن نېمە؟ ئام. غۇلام دېگەن نېمە؟ ياش بالا دېگەن گەپ بولىدۇ، قۇل دېگەن گەپ بولىدۇ. بۇ قۇلنىڭكى ئۆزى مەن ياش بولامدۇ، نەچچە ئون، يۈز ئون، مىڭ بولامدۇ، ھەممىسى ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن، ئەمدى زەيدنىڭ غۇلامى دېگەن نېمە دېگەن گەپ؟ ھە، باشقا غۇلام ئەمەسكەن دېگەن گەپ بولدى، شۇنىڭ بىلەن مۇزاپۇن ئىلەي مەخسۇس بولغانلىق سەۋەبتىن، مۇزاپ بولغان نەرسە ئۆزى ئام بولسا، بۇنىڭ سەۋەبىدىن، نېمە قىلىدۇ؟ تەخەسسۇسقا ئايلىنىدۇ، خاسقا ئايلىنىپ كېتىدۇ دەيدۇ. ياكى بەرگىن سەن شۇ ئەۋۋالقىسىغا تەرىپنى ئانداق بىر نېمەسى سەۋەبى بىلەنكى ئەگەشتى. ئەگەشكەن نەرسە نېمە؟ ئەۋۋالقىسىغا مۇزاپۇن ئىلەي. ئەگەر مۇزاپۇن ئىلەي مانا مەرىپ بولغان بولسا، شۇ مەرىپ بولغانلىق سەۋەبىدىن مۇزاپ بولغان ئاش نەرسىمۇ مەرىپ بولۇپ كېتىدۇ. مەسىلەن، غۇلام دېگەن كىم ئۇ؟ غۇلام دېگەن بىر خىزمەت قىلغان خىزمەتچى، يەنى بىر قۇل. ئۇنداق بولغاندىكىن بۇ كىم قۇل بولمايدۇ. ئەمما مۇزاپۇن ئىلەي بولغان زەيد ئاخۇن ياكى پاتىمە ياكى ئابدۇللانىڭكى خىزمەتچىسى دېسەك، ئۇ چاغدا ئاشۇ مەرۇپ بولغان ئاشۇ مۇزاپ بىلەن سەۋەبىدىن غۇلامىم نېمە قىلىپ كەتتى، ئۇ چاغدا مەرۇپ بولۇپ كەتتى، نېمە بولدى؟ ھە، زەيدنى ئاخۇن غۇلامى نېمىسى ئىكەن؟ غۇلامى ئىكەن. يا ئابدۇللانىڭكى خىزمەتچىسى ئىكەن، ياكى ئابدۇللانىڭ ئىشچىسى ئىكەن، يا ئابدۇللانىڭ ئادىمى ئىكەن دەيمىز. شۇنىڭ بىلەن مۇزاپ بولغان نەرسە مۇزاپۇن ئىلەيھى بولغان مەرۇپنىڭ سەۋەبىدىن مۇزاپ بولغان نەرسە مەرۇپچۇ بولۇپ كېتىدۇ دەيدۇ. بۇنىڭ پايدىسىچۇ؟ مانا مۇشۇ دەيدۇ. ئەمدى بىز مۇشۇنى ئوقۇش ئارقىلىق قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانى مۇشۇنداق نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. وإن يشاع به المضاف، وإن يشاع به المضاف يفعل وصفا فعن تنكيره لا يعزل. ئەگەر ئوخشاپ قالسا، مۇزاپ يەپئەلۇغا ئوخشاپ قاپتۇ سۈپەت جەھەتتە. ئانداق بولغاندىن كېيىن بۇ مۇزاپنىڭكى تەنكىر قىلىشتىن ئايرىلمايدۇ ئۇ مۇزاپ. مەڭگۈ تەنكىر نەكىرىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بىز يۇقىرىدا ئىزاپەت ئىككى دېدۇق. ئىزاپەت مەنىۋى. ئىزاپەت مەنىۋى بولغان ۋاقتىمىزدا ئۇنىڭكى مەنىسى ئۈچ دانە ھەرپ جەرنى ئۇ يەردە تەقدىر قىلىمىز دېدۇق. يەنە بىرسى ئىزاپەت لەپزىي بار. ئىزاپەت لەپزىي پەقەت تەلەپپۇزلا ئىزاپە قىلىپ قويىمىز، ئۇنىڭدىن باشقا پايدا بېرىدۇ بۇ نەرسە دېگەن گەپ يوق. مەسىلەن، زارىب زەيدىن دېگەندەك، مانا زەيدنى ئۇرغۇچى دېسەك، ئۇ چاغدا ئۇ تەخسىس، ئۇ مەنىۋى دېگەن بىر نەرسە، ئۇ يەر لامنى تەقدىرچۇ قىلغىلى بولمايدۇ. ئەمما ما يەردە دەيدۇ، ئەگەر مۇزاپ بولغان نەرسە يەپئەلۇغا ئوخشاش بولۇپ قالسا، يەپئەلۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ مۇزارىغا ئوخشاش بولۇپ قالسا دېگەن نېمە دېگەن گەپ بولىدۇ؟ مۇزارىغا ئوخشايدىغان ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، سۈپەت مۇشەببە. مانا مۇشۇنداق بولۇپ قالسا، يەنى سۈپەت بولۇپ قالسا. چۈنكى يەپئەلۇ دېگەن گەپ، مانا تۆت ھەرپ بولدى، ئىسىم پائىلنىڭ تۆت ھەرپ بولدى ئاساسەن. مانا سۈپەت مۇشەببەمۇ شۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىسىم مەپئۇلمۇ شۇ. مانا بۇ ھۇرۇپ جەھەتتە مۇزارىغا ئوخشىدى. ئوخشىغاندىن كېيىن مانا سۈپەت جەھەتتە ئوخشاپتۇ. سۈپەت جەھەتتە يەپئەلۇغا ئوخشىغان بولسا، مۇزاپنىڭكى ئۆزىمۇ قانداق بولىدۇ؟ مۇزاپنىڭكى ئۆزى مەڭگۈ، مەڭگۈ نەكىر بولىدۇ. مەرىپچۇ بولمايدۇ دەيدۇ. نەكىرلىكتىن نېمە قىلمايدۇ؟ ئايرىلمايدۇ دەيدۇ. مەسىلەن، نېمىدە؟ رۇببە، مەسىلەن، زارىبۇ زەيدىن ئەمرەن دېسەك، زەيدنى ئۇرغۇچى ئەمرنى. زەيدنىكى ئەمرنى ئۇرغۇچى، يەنى ھۇۋە زارىبۇ زەيدىن. ئۇ زەيدنى ئۇرغۇچىدۇر دېگەن گەپ. مانا زارىب دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا مۇشۇنىڭكى ئۆزىدە، زارىب دېگەن گەپنىڭكى ئۆزى قانداق بولىدۇ ئۇ؟ زەيدكە ئىزاپە قىلىندى. بۇ ئىسىم پائىل بولدى ياكى مەزرۇبۇ زەيدىن دەيمىز. ئۇ چاغىمىزدا ياكى نېمە دەپ ئۇ كەرىمۇ، مەسىلەن، نېمە دەيمىز ئۇ چاغىمىزدا يەنە بىر سۈپەت مۇشەببەنى، بىر ئىسىم ئىزاپە قىلىمىز. شۇ چاغدا مۇزاپ ئەنە سۈپەت بولدى. سۈپەت بولغان چاغدا ئۇنىڭكى مەنىسى نەكىر بولىدۇ. نەكىر بولۇپ، مەڭگۈ، مەڭگۈ نەكىر، ئانىڭدەك ئىزاپەت مەنىۋىدەك ئۇ چاغ مەرىپەتلىكمۇ پايدا بەرمەيدۇ. بۇ لەپزىيدە ئىزاپە قىلىپ قويدۇق دەيمىز. بۇ تۈگەيدۇ. ئۇ يەردە مىن بار ئۇنىڭ تەھتىدە ياكى پى بار ياكى لام بار دەپ ئۇنىچۇ قىلغىلىچۇ بولمايدۇ دەيدۇ. مەسىلەن، نېمە ئوخشاش؟ رۇببە راجىنا ئەزىمەل ئەمەل، مۇراۋال قەلبى قەلىلۇل ھىيەل. ياكى ھىيەل. ۋە دەيدۇ ئەمدى. رۇببە راجىنا ئەزىمۇل ئەمەل. بەزى بىزنى ئۈمىد قىلغۇچى باركى، ئۇ نېمىدۇر؟ ئارزۇسى بۈيۈكتۇر. قەلبى نېمىدۇر؟ قورقۇنچلۇقتۇر، يا قورقۇنچاق قەلبى دەيدۇ. قەلىلۇل ھىيەل، ھىيلىسى نېمە ئۇنىڭكى؟ ئاز، يەنى ساددا ئادەم، ياخشى ئادەم دېمەكچى. بىزنى ئۈمىد قىلغان ئادەم، يەنى بىز ئاشتاق ئادەم دېمەكچى. بىزنى ئۈمىد قىلغان ئادەم ئاشۇنداق، ئارزۇسى ناھايىتى كاتتا، ئۇششاق-ئۇششاق نەرسە قىلىمەن دەپ ئارزۇ قىلمايدۇ. ئانى قىلسام چوڭ-چوڭ ئىشنى ئارزۇ قىلىدۇ. مانا بىزنى ئۈمىد قىلغان مۇشۇ بولغاندا، بىز تېخى ئۇ ئۈمىد قىلغان ئادەم بولغاندا، بىزمۇ شۇنداق دېمەكچى، ئۆزىنى داڭلىماقچى. ئەمما قەلبى قورقۇنچاق، يەنى راۋ قورقۇتۇلغان، يەنى قەلبى داۋاملىق ئاللادىن قورقۇپ تۇرغان ئادەم دېگەن گەپ ياخشى. يەنە بىرسى ئاندىن كېيىن ھىيلە ئاز، يەنى خەققە ساختىلىق قىلىمەن دەيدىغان ئىشنى قىلمايدۇ دەپتۇ. مۇشۇ ئادەمدە راجىنا دېگەن ئىسىم پائىلنىڭكى ئۆزىنى، مانا بۇ سۇلاسى مۇجەررەتتىن چىققان ناقىسنىڭكى ئىسىم پائىل راجىن. راجىن بولغاندىكىن بۇنى ناغا ئىزاپە قىپتۇق. بۇ ئىزاپەتنىڭ ئۆزى ئىزاپەتى لەپزىي بولۇپ، ئىزاپەتى لەپزىي بولۇپ، مانا بۇ، نېمە بولدى ئۇ؟ تەنكىر. يەنى بىزدىن ئۈمىد قىلغۇچى بىر-بىر دېدى. كىم بولسا قەتئىي نەزەر. مانا بۇنداق بولدى. ئەمدى ئەزىمۇل ئەمەل. ئەزىمۇل ئەمەل دېگەن ئەزىم ئىسىم مۇشەببە. ئىسىم مۇشەببە بۇنىڭ مىسالىنى ھەم كەلتۈردى. مۇراۋۋەئۇل قەلب. مۇراۋۋەئۇل قەلب دېگەن راۋۋە يۇراۋ تەرۋى. بۇ سۇلاسىي مەزىدنىڭكى ئىسىم مەپئۇل بولغان بولدى. مانا نېمە ئۇ؟ مۇراۋۋە دېگەن بۇ ئىسىم مەپئۇل، ئەل قەلب دېگەن ئىسىمغا ئىزاپە قىلدى. ئىزاپە لەپزىي. ئەمدى قەلىلۇل ھىيەل. ھىيلىسى ئاز دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. ئەمدى بۇنى مەن ھەم كەلتۈردى، بۇ تەكرار بولسۇن دەپ. ئاندا بۇ يەردە ھەممىسى راجىنا، ئەزىمۇل ئەمەل، بۇ يەردە مۇراۋۋەئۇل قەلب، قەلىلۇل ھىيەل دېگەن ھەممىسى سۈپەت بولۇپ، بىر ئىسىمگە ئىزاپە قىلىندى، سۈپەتنىڭ ئۆزى مۇزاپ بولدى. بۇ مۇزاپنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مانا بۇ ھەممىسى نېمە ئۇ؟ نەكىرە بولىدۇ. ئۇ مەرىپىچۇ بولمايدۇ. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىنى پەرق ئېتىۋېلىش كېرەك. ئەمدى دەيدۇ، ۋەزىل ئىزاپەتى ئىسمۇھا لەپزىيە. مانا ما ئىزاپەت، مانا ما رەب، ما ھازىر ما بەيتتە. ۋە ئىشابى ئەل مۇزاپ يەپئەل. ۋەسپە دېگەن. مۇشۇ يەردىن ئاشۇ يەرگە بولغان. مۇشۇنىڭ ئىشارەت. مانا بۇ ئىزاپەت، يەنى ئىزاپەت لەپزىي. بۇنىڭكى ئىسمى لەپزىيدۇر. نېمە دەپ ئاتىلىدۇ؟ نەھۋىي ئۆلىمانىڭ ئىستىلاھىدا ئىزاپەت لەپزىي دەپ ئاتىلىدۇ. ۋە شۇ ئىزاپەت، يەنى بۇنىڭ ئالدىدىكى لامنى تەقدىر قىلىمىز، ئۈچ ھەرپنى تەقدىر قىلىمىز دېگەن ئىزاپەت نېمىدۇر؟ مەھزىدۇر ۋە مەنەۋىيدۇر. يەنى ئىزاپەت مەھز ۋە ئىزاپەتى مەنەۋى دەپ نېمە قىلىدىكەنمىز؟ ئۇنى ئاتايدىكەنمىز. دەيدۇ ئەمدى. ئەمدى خالىس ئىزاپەت بولغاندىن كېيىن، مەنىۋى تەرەپتىن ئىزاپەت بولغان كۈچى بولىدۇ. كۈچى بولغاندىن كېيىن شۇڭا مەرىپىنى ياكى تەخسىسنى پايدا بېرىدىغانچۇ گەپ. ئەمما ئىزاپەت لەپزى ئۇنداق ئەمەس. ئۇ يا تەخسىسنى ياكى مەرىپىنىچۇ پايدا بەرمەيدۇ. ئىككىسىنىڭ ئوتتۇرا مۇشتاقچۇ پەرق ئېتىۋېلىش كېرەك. ۋە سۇئال بىزال مۇزافى مۇغتەفەر ئىن ۋەسەلەت بىسسالى كەل جۇئدى شەئر دەپتۇ. ئەۋ بىللەزى لەھۇ ئۇزىفە رەسۇل جانى. ۋە ئەلنى ئۇلاش، ئەلنى ئۇلاش، ئېلىپلامنى ئۇلاش، ما مۇزاپقا. قا مۇزاپ، ما مۇزاپ دېگەن، يەنى ئىزاپەتى لەپزىي بولغان، ئاشۇ رۇببە راجىنا، راجىنا دېگەن ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، ئىسىم مۇشەببە بولغان ئىزاپە بارغۇ. شۇ مۇزاپۇن ئىلەيھى بولىدۇ. مانا مۇشۇ ئىزاپەتكە، يەنى مۇزاپۇن ئىلەيھىگە ئېلىپلامنى ئۇلاش ناھايىتى جىقتۇر دەيدۇ. ئەسلى يۇقىرى قائىدە بويىچە ئىزاپ مەنەۋىيدا دېگەندەك، بۇنىڭدا نۇننى خالىي قىلىمىز، تەنۋىننى خالىي قىلغاندا ئېلىپلام زادى يوق. ئەل غۇلامۇ زەيدىن دەپ ھەرگىز كەلمەيدۇ. غۇلامۇن زەيدىن دەپ ھەم كەلمەيدۇ. غۇلامۇ زەيدىن دەيدىغان بولدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن ئىزاپەت مەنەۋىينىڭكى ئۆزىدە بۇنىڭدا ئېلىپلام خالىي. قەتئىي مۇزاپقا ئېلىپلام كەلمەيدۇ. مانا ئوقۇۋېلىش كېرەك. ئەمدى بۇ ئىزاپەت مەنەۋى دېگەن، نېمە لەپزىي دېگەندە، بۇ يا تەخسىسنى، يا تەرىپنى پايدا بەرمىگەن مەرىپ بولمىغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ مۇزاپقا ئېلىپلام، ئاشۇ ئىسىم پائىل ئىسىم مەپئۇل بولۇپ قالسا، مانا ئېلىپلامنىڭ كىرىشى ناھايىتى جىقچۇ بولىدۇ، ئەرەب تىلىدا ناھايىتى جىق ئىشلىتىلىدۇ دەيدۇ. نېمە دەپ؟ ئەگەر ئىككىنچىسىگە ئېلىپلام ئۇلانسا، يەنى مۇزاپۇن ئىلەيھىدە ئېلىپلام بولسا، مۇزاپ بولغان بىرىنچىنىڭ ئۆزى سۈپەت بولسا، ئىسىم پائىل ئىسىم مەپئۇل بولسا، سۈپەت يا ئىسىم مۇشەببە بولسا، بۇنىڭغا ئېلىپلامنىڭكى كىرىشى ناھايىتى جىق كېلىدۇ ئەرەبلەردە. بۇنى ئوقۇۋېلىش كېرەك. مەسىلەن، نېمە دەپ؟ ئەل جۇئدۇ شەئرى دەپتۇ. مانا شەئر دېگەن نېمە دېگەن گەپ؟ چاچ دېگەن گەپ بولدى، مۇزاپ ئېلىپلام بار. ئۇنداق بولغاندىن كېيىن جۇئد دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ سۈپەت مۇشەببە. ئۆزى پەئىل ۋەزنى كەلمىسە، مۇشتەق كەلگەن بىر سۈپەت مۇشەببە. جا دېگەن نېمە؟ چېچى ناھايىتى جىق دېگەن گەپ بولدى. چېچى بەك بۇژغۇن. يەنى مۇنداق تۇرىدىغان ئادەم بۇ دېگەن گەپ. شۇڭا ئەش-شەئر دېگەن مۇزاپۇن ئىلەيھى ئېلىپلام بولغاندىن كېيىن بۇنىڭ سۈپىتى بولغان ئەل-جۇئدغا نېمە قىلدى؟ ئېلىپلامچۇ كىردى. يەنى مۇشۇنداق كىرىش ناھايىتى جىق ئەرەب تىلىدا دەيدۇ. ياكى مۇزاپقا ئېلىپلامنىڭ كىرىشى ئانداق بىر ئىسىمغىكى، شۇ ئىسىمغا ئىزاپ قىلىندى ئىككىنچىسىنى. ئۇ چاغ شۇنداق بولسا، مۇزاپقا نېمە قىلىدۇ؟ سۈپەت بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسىم پائىل ئىسىم ئۇ چاغ ئېلىپلامچۇ كىردى دەيدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ زەيدۇن زارىبۇ رەسىل جانى دەپتۇ. زەيد. زەيدكى مانا ئۇرغۇچى ئىدى. زەيدۇ زارىبۇ رەسىل جانى. مانا زەيدۇ زارىبى رەسىل جانى دەپتۇ. مانا جىنايەتنىڭكى بېشىنى ئۇرغۇچى زەيد دەپتۇ. مۇشۇنداق نېمە قىپتۇ، ئۇنىڭدا دەپتۇ. مانا دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇزاپ بولغان ئەز زارىبتۇ رەسىگە ئىزاپەت بولغاندىن كېيىن، ئۇنىڭغا ئىزاپ قىلىنغان مۇزاپ ئىلەيھىگە قىلىنغان يەنە بىر مۇزاپ ئىلەيھ بار، ئەل جانى دەپ. مانا بۇنىڭدا ئېلىپلام بار. ئېلىپلام بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەز زارىبقا ئېلىپلامنىڭ كىرىشى مۇزاپقا نېمە ئۇ؟ دۇرۇس. مەسىلەن، زەيدۇن ئەز زارىبۇ رەسىل جانى دەپتۇ. زەيد جىنايەت قىلغۇچىنىڭكى بېشىنى ئۇرغۇچىدۇر دەپتۇ. مانا مۇشۇ يەردە ئەز زارىب دېگەن رەسى ئىزاپەت. ئەسلى ئىزاپەت مەنىۋى بولغان بولسا ئېلىپلامچۇ كىرمەيدۇ. بۇ ئىزاپەت لەپزىي بولغان ئەز زارىب كىردى. ئەز زارىب كىرىشى ھازىر يۇقىرىقى قائىدىگە ئاساسەن مۇزاپۇن ئىلەيھى بولغان بولسا ئېلىپلامچۇ كىرىشى دۇرۇس بولاتتى. ئەمما مۇزاپۇن ئىلەيھى بولماستىن، مۇزاپۇن ئىلەيھى بولغان يەنە بىر مۇزاپۇن ئىلەيھىدە ئېلىپلام بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇزاپ ئىلەيھى بولغان ئالدىدىكى مۇزاپقا ئېلىپلامنىڭ كىرىشى دۇرۇس. مەسىلەن، ئەل جانى ئېلىپلام كىرىپتۇ، رەسىگە مۇزاپۇن ئىلەيھىنىڭ يەنە بىر مۇزاپۇن ئىلەيھى بولغان ئەل جانىغا. بۇنىڭ سەۋەبىدىن رەسىگە مۇزاپ بولغان ئەز زارىب ئېلىپلامچۇ كىرىشچۇ بولىدۇ دەيدۇ. زەيدۇن ئەز زارىبۇ رەسىل جانى دەيمىز. مۇزاپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى قىلىمىز دەيدۇ. ئەمدى يۇقىرىقىدەك ئاشۇ ئىزاپەت لەپزىي بولۇپ، ئەگەر ئاشۇ سۈپەت بولمىسا، ئۇ چاغدا مۇزاپنىڭ ئۆزى ئۇنىڭغا ئېلىپلامنىڭ كىرىشى. شۇنىڭدەك يەنە مۇزاپنىڭكى، ھېلىقى، ئاۋۇ مۇزاپنىڭكى، مۇزاپ ئىلەينىڭكى تېگىدە كەلگەن يەنە بىر مۇزاپ ئىلەيگە ئېلىپلام بولمىسا، ئۇ چاغدا مۇزاپ بولغان نەرسىگە ئېلىپلامنىڭ كىرىشى ھەرقانچە سۈپەت بولۇپ كەلسىمۇ دۇرۇسچۇ بولمايدۇ. بۇنى نېمە قىلىش كېرەك؟ بۇنى ئۇقۇۋېلىشچۇ كېرەك. وكونها في الوصف كاف إن وقع مثنى أو جمعا سبيله اتبع دەپتۇ. ئەمدى شۇ ئېلىپلامنىڭ بولۇشى، سۈپەتتە بولۇشى كىپايە قىلغۇچىدۇر. ئەگەر كەلسە ئۇ سۈپەت مۇسەننا بولۇپ يا جەمئىي بولۇپكى، شۇ جەمئىينى مۇسەننانىڭ يولىغا نېمە قىپتۇ؟ ئەگىشىپتۇ. ئەگىشىپ ئاشتاق كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۈپەتكە يەتكەنلىكىنىڭ ئۆزى، سۈپەت بولغاننىڭ ئۆزى مۇسەننا تەسنىيە بولۇپ كەلسە يېتىدۇ شۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئانىغا مۇنداق بولۇش كېرەك دەپ ئۇنداق نېمە قىلمايدۇ، كەتمەيدۇ دەيدۇ. ئەمدى مۇسەننا نېمە؟ تەسنىيە. جەمئىي نېمە؟ جەمئىي سالامەت. ئەمدى ما يەردە مۇنداق دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ مۇزاپ بولغان نەرسىنىڭكى ئۆزى، مۇزاپ بولغان نەرسىنىڭ ئۆزى يۇقىرىدا مۇپرەت بولۇپ، سۈپەت بولسا، ئاشتا ئېلىپلام كىرىدىكەن. مۇزاپۇن ئىلەيھى بولغان بولسا. شۇنداقمۇ ئەمدى؟ ئەمدى ما مۇزاپ بولغان شۇ سۈپەتنىڭ ئۆزى تەسنىيە يا جەمئىي بوپتۇ. تەسنىيە يا جەمئىي بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇزاپ بولغان تەسنىيە جەمئىينىڭ ئۆزىگە ئېلىپلام كىرسىچۇ بولۇۋېرىدۇ. ئۇ چاغدا مۇزاپ ئىلەيھىگە ئېلىپلام كىرىپتۇ، كىرمەپتۇ دېمەيمىز. ئۇ چاغدا نېمىسى يوق ئۇنىڭكى؟ ھېچقانداق بىر ھاجىتىچۇ يوق. ئېلىپلام بولسا ئۆزى كىپايە قىلدىكى، ھە، ئېلىپلام كىرىپتۇ. مەسىلەن، نېمە دەپ؟ مەسىلەن، ھازانى ئەززارىبا زەيدىن دەپتۇ. ھازانى ئەززارىبا زەيدىن. بۇ ئىككىيلەن زەيدنى ئۇرغۇچىدۇر دەپتۇ. ئەسلى نېمە دېگەن گەپ؟ ئەززارىبانى زەيدىن دېگەن گەپ. ئىزاپەتتە نۇن كەتتى. نۇن كەتكەندىن كېيىن بۇ يەردە مۇزاپۇن ئىلەيھىگە ئاندىن ئېلىپلام بولسا، زارىب دەپ ئېلىپلام كىرسە بولاتتى. لېكىن تەسنىيە بولغان ۋاقىت، جەمئىي تەسنىيە بولغان ۋاقىت ئۆزىدە مۇزاپۇن ئىلەيھىگە ئېلىپلامنىڭكى كىرىشىنىڭ ھاجىتى يوق. ئۇ ھاجىتى يوق بولۇپ، ئۇ كىرمىسىمۇ، مۇزاپنىڭ ئۆزى ئېلىپلامچۇ كىرىۋېرىدۇ. ئەززارىبۇ نېمە؟ ئەززارىبى زەيدىن. بىز ئەززارىبا زەيدىن دەپ، ئەززارىبانىتى، ئەنە ئەززارىبا زەيدىن دېسەك بولىدۇ. شۇنىڭدەك، مانا ھائۇلاي ئەززارىبۇ زەيدىن دەپتۇ. مانا ئەززارىبۇ دېگەن نېمە ئۇ؟ تەسنىيە، نېمە؟ جەمئىي. جەمئىي بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەززارىبۇنەتتى. ئىزاپەتتە نۇن كەتتى، نۇن كەتكەندىن كېيىن بۇ يەردە مۇزاپۇن ئىلەيھى بولغان زەيدكە ئېلىپلام يوق. ئېلىپلام يوق بولسىمۇ ئانا كىرىۋېرىدۇ. بۇنى شۇ نېمە قىلىپ قېلىڭ، ئۇنى ئۇقۇپچۇ قېلىڭ دەيدۇ ئەمدى. ئەمدى ولا يضاف اسم، ولا يضاف اسم لما به اتحد معنى وأول موهما إذا ورد. ئەمدى ئىزاپ، ئىككىسىنى بىر-بىرىگە ئىزاپ قىلىدىغان بولدۇق. ئىزاپنى قانداق ئىسىملار بىلەن قىلىمىز؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىۋاتىدۇ ئەمدى. ئىزاپ قىلمايدۇ بىر ئىسىمنى ئانداق بىر نېمەسىكى شۇ نەرسە بىلەن بىر بولدى ئۇ ئىسىم. مەسىلەن، بىر ئىسىمنى يەنە بىر ئىسىمغىكى، يەنى بىر مۇزاپ بولغان ئىسىم يەنە مۇزاپۇن ئىلەيگە ئىزاپ قىلمايمىز. شۇ ئىسىم بىلەن مۇزاپ ئىلەي بولغان ئىسىم بىركەن. بىر بولغان بولسا ئۇنى ئىزاپ قىلغىلى بولمايدۇ. نېمىكەن ئۇ؟ مەنىيىتى بىركەن. مەسىلەن، بىر ئادەمنىڭ ئىككى ئىسمى بار. ئىككى ئىسمى بولغاندىن كېيىن بىرسى ئابدۇللا، يەنە بىرسى ئابدۇراھمان. ئۇنداق بولغاندىن كېيىن نېمە دەپ ئىزاپ قىلغىلى بولمايدۇ؟ بۇ ئابدۇللانىڭ ئابدۇراھمىنى دېگىلى بولمايدۇ. بىر ئادەمنىڭ ئىسمى غۇلام، يەنە شۇ ئادەمنىڭ ئىسمى يەنە زەيدكەن. غۇلامۇ زەيد دېگىلى بولمايدۇ. مەنە جەھەتتە مۇشۇنداق بىر بولسا. بۇنى چوقۇم ئۇقۇپ قېلىش كېرەك. ئەمدى ۋە ئەۋۋەل مۇھىمەن ئىزا ۋەرەد. ۋە تەۋىل قىلغىنسەن. ئەۋۋەلە تەۋىل دەيدۇ. ۋە تەۋىل قىلغىنسەن، يەنى ئۇنى مەنىسىنى يەشكىن. يەنى ئۇنى تەۋىل قىلىپ زاھىردىن. نېمىنى؟ مۇھىمنى. ئاشۇنداق ۋەھمى چۈشۈرگۈچى گەپنى. قاراپ باقساڭ، ۋاي، بۇ ئەرەبنىڭ تىلىدا ئۇ يەر بۇ يەردە ئاشۇنداق كېلىپ قېپتۇ-دە. ئۇ، مەسىلەن، مۇزاپمۇ شۇ ئادەم، مۇزاپۇن ئىلەيمۇ شۇ ئادەم. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭ ئۆزى شېئىرىدا بار، گەپلىرىدە بار، مۇشۇنداقچۇ كېلىپ قېپتۇ. كېلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىسى ھەممىسى ئوخشاش بولغان ئەسلى ئىزاپ قىلغىلى بولمايدۇ. مۇشۇنداق كېلىپ قېپتۇ دەپ بىر گۇمان قىلىپ قالغان بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن ئۇنى تەۋىل قىلىسەن. مەسىلەن، نېمە دەيدۇ؟ مەسىلەن، ئەرەبلەرنىڭكى ئاشۇنداق بىر ئادىتى باركەن، ھەم ئىسىملىما، ئىككى ئىسىم بار نەرسە ئادەمنىڭ. شۇ ئىسىمنى يەنە بىر ئىسىمغا ئادەت قىلغان ئىش باركەن. پالان پۇكۇنى دەپ. ھە، بۇ مۇشۇنداق كېلىپ قالغان بولسا، بىز ئۇنى نېمە قىلىدىكەنمىز؟ ئۇنى تەۋىل قىلىدىكەنمىز، دەيدۇ. تەۋىل قىلىپ، مەسىلەن، سەئىدۇ كۇرزىن دەپتۇ. سەئىدۇ كۇرزىن دېگەن گەپ، سەئىدما ھېلىقى ئادەمنىڭ ئىسمى، كۇرزما ھېلىقى ئادەمنىڭ ئىسمى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە نېمە دەپتۇ؟ خەلق ئوتتۇرىسىدا سەئىدۇ كۇرزىن، سەئىدۇ كۇرزىن دەيدىكەن-دە. كۇرزىن سەئىدى، كۇرزىن سەئىدى دەپ. قاراپ باقساق، بۇ ئىككىسى بىر ئىسىم تۇرسا، بۇ قانداق يا سۈپەت ئەمەس تۇرسا، يا بىر نەرسە قانداق قىلىپ، يا سەئىد باشقا ئىسىم، مۇزاپ باشقا بولىدۇ، مۇزاپ ئىلەي باشقا بولىدۇ. ئۇنداق بولغان ئىككىسى ئوخشاشقۇ دەپ ئاشۇنداق كېلىپ قالغان بولسا، بۇنى تەۋىل قىلىمىز. تەۋىل قىلىپ، سەئدۇ كۇرزىن دەپ كەلگەن بولسا، سەئد دېگەننىڭ مەنىسى، يەنى ئاتالغان ھېلىقى ئادەمنىڭكى ئىسمى كۇرزدۇر دەپ، ئەل مۇساممەللەزى دەپ، سەئدنى، ئەل مۇساممەللەزى سەئد. سەئد دەپ ئاتالغان ئادەمنىڭكى ئىسمى كۇرزدۇر دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا تەۋىلچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. ياكى بولمايدۇ، جائانى مۇسەمما كۇرزىن. ئۇ چاغدا توغرا بولدى يەنى. كەلدى ماڭا كۇرز دەپ ئاتالغان ئادەم دەپ بولدى. ئۇ چاغدا بۇ توغرا چىقىدۇ يەنى. ئەمدى مەۋسۇپ سۈپەتنىڭكى ئۆزىنى بۇ ئەرەب تىلىدا جىق كېلىدۇ. ئەمدى بۇ بىر ئادەمنىڭكى ئىككى ئىسمى بولغان، بىرىنى ئىزاپ قىلسا، تەۋىل قىلىدىكەنمىز. مەسىلەن، ھازا، نېمە دەپ، مۇسەمما كۇرزىن. مانا بۇ كۇرز دەپ ئاتالغان ئادەمنىڭ ئىسمى شۇ دېگەن گەپ بولىدىكەن. ئەمدى ئەگەر مەۋسۇپ سۈپەتنىڭ ئۆزى ئايرىم-ئايرىم ئەنە. مەۋسۇپ ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولغان سۈپەتنىڭ ئىرابى شۇنداق بولىدۇ. بولغاندىن كېيىن ئاشتاقچۇ بولىدۇ. مەسىلەن، زەيدۇنۇل ئالىمۇ مەرۇپ بولسىمۇ تەسنىيە، تەسنىيە دېدۇق ئەمدى. ئەمدى بەزى يەرنىڭ ئۆزىدە مەۋسۇپنىڭكى ئۆزى سۈپەتكە تەرجىمە قىلىپ قويىدىغان، ئىزاپ قىلىپ قويىدىغان ئىش بار. مەسجىدۇ جامىئىن دەپ. نېمە دېگەن گەپ ئەسلى؟ ئەل مەسجىدۇل جامىئۇ. بىر مەسچىتتىكى جامى ئىدى. پۈتۈن ئىنسان توپلىغۇچى ئىدى دېگەن گەپ. ئەگەر مۇشۇنداق قىلىپ قالسا، ئۇنىڭ مەنىسى نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىمۇ تەۋىل قىلىمىز. نېمە دەپ؟ مەسجىدۇ جامىئىن دەپ كېلىپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەپ؟ مەسجىدۇ ماكانىن جامىئىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جامى دېگەن ئىسىمنىڭكى مەۋسۇپى مەھزۇپكەن. مەسجىدۇ ماكانىن جامىئىن. مانا توپلايدىغان جاينىڭكى مەسچىتى دېگەنچۇ گەپ. توپلانغان جاي مانا مۇشۇ. مۇشۇ بولغاندا مۇشۇنىڭ مەسچىتى شۇ دېگەن گەپچۇ بولىدىكەن دەپ ئاشتاق نېمە قىلىمىز؟ ئۇنى تەقدىرچۇ قىلىمىز. مەسىلەن، جاۋامىل كەلىم. مانا ئاشتاقچۇ بار. جاۋامىل كەلىم دېگەن، مەسىلەن، سۈپەتنى مەۋسۇپقا، مەۋسۇپنى سۈپەتكە مۇنداق نېمە قىلغان ئىش بار. ئاشتا ئىزاپەت قىلغان ئىش بار. بۇ مۇبالىغە دەپ. ئەسلى ئەل كەلىمۇل جاۋامى دېگەن گەپ. ئەلكەۋان جامالى دېگەن گەپ بولىدۇ. بۇ مۇشتاقچۇ دەيمىز. مانا ئەگەر ئاشتاق نېمە بولسا، يەنى ئەل كەرىمۇل جامالى دېگەن پۈتۈن نېمىلەرنى، مانا لەپزى قىسقا، مەنە ئومۇميۈزلۈك ئۆز ئىچىگە ئالغان نېمە ئۇ؟ كالام دېگەن نېمە بولىدۇ؟ سۆزلەرچۇ بولىدۇ. مەسىلەن، بۇ. مۇشتاق نېمە قىلىمىز ئۇنى؟ بۇنى مۇشتاقچۇ ئېتىبارغىچۇ ئالىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى خوش. وربما احسب ثاني أولا تأنيثا إن كان لحذف مهلا. بەزى ۋاقىتتا مانا كەسىپ قىلغۇزۇپ قالىدۇ، ئىككىنچىسى بولغان مۇزاپۇن ئىلەي ئەۋۋالقىسىگە تەنىسنى. مۇئەننەسنى ئىشلىتىپ قالىدۇ. يەنى ئىككىنچىسى قالغان مۇزاپۇن ئىلەي، ئەۋۋالقىسى نېمە؟ مۇزاپ. يەنى ئىككىنچىسى بولغان مۇزاپۇن ئىلەي مۇئەننەس بولۇپ قالسا، بۇنىڭ تەسىرىدىن بىرىنچى بولغان ئىسمى نېمە بولۇپ قالىدۇ؟ مۇئەننەس بولۇپ قالىدۇ دەيدۇ. مۇئەننەس بولۇپ قالغاندا قانداق قىلىدۇ ئاندىن؟ ئۇ چاغدا پېئىلنى كەلتۈرسەك مۇئەننەس كەلتۈرىمىز. مۇنداق ئىشمۇچۇ بار. ئەگەر بولسا چۈشۈرۈۋېتىش ئۈچۈن نېمە بولسا لايىق قىلىنغۇچى بولسا. ئەگەر بىز ئەمدى ئاشۇنىڭكى ئۆزىدە بىز ئاشۇ ھېلىقى مۇزاپنى چۈشۈرۈۋاتساق، مۇزاپۇن ئىلەينىڭكى ئۆزىنى نېمە قىلىدىكەن؟ لايىقكەن. ئۇ چاغدا ئۇ مەزمۇن شۇ پېتىن بىلدۈرىدىكەن. بىلدۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز؟ ئىككىنچى بولغان مۇزاپ ئىلەي مۇئەننەس بولغان بولسا، بىرىنچى بولغان مۇزەككەر ئىسىم مۇئەننەسلىككە ئايلىنىپ كەتتى دەپ، ئۇنىڭغا نىسبەت بەرگەن پېئىلنىڭكى ئۆزىنى يا سۈپەتنىڭ ئۆزىنى مۇئەننەس كەلتۈرىدىغان گەپ. مۇئەننەس كەلتۈرىدىغان نېمە بار؟ ئىشلارچۇ بار. سىز بۇنى نېمە قىلىپ قويۇڭ، ئۇنى ئوقۇپچۇ قويۇڭ دەيدۇ. مەسىلەن، قۇتىئەت بەزۇ ئەسابىئىھى دېگەن مۇشتاق نېمە بار؟ سۆز بار. مانا كېسىلدى بۇ ئادەمنىڭ بەزى بارماقلىرى دەپتۇ. ئەسلىدە قۇتىئەت دېگەن پېئىلنىڭكى ئۆزىنى مۇئەننەس كەلتۈرۈشىمىزدە پائىلنىڭكى ئۆزى مۇئەننەس بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇئەننەس كەلتۈرىمىز. لېكىن قۇتىئەتنىڭكى كەينىدە نېمە بار؟ مانا بەزى بار. بەزى دېگەن مۇزەككەر. ئەسلى نېمە؟ قۇتىئە دەپ كەلتۈرۈش كېرەك. لېكىن ئۇنداق كەلتۈرمەي، نېمە ئۈچۈن قۇتىئەت كەلتۈردى؟ چۈنكى مۇزاپۇن ئىلەيھى بولغان ئەسابى جەمئى تەكسىر، بۇ مۇئەننەسنىڭ ئورنىدا بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى سەۋەبىدىن بەزى بولغان ئاشۇ مۇزاپمۇ يەنە مۇئەننەسكە ئايلىنىپ كېتىپ، شۇ ئېتىبارەن بەزنىڭكى ئورنى مۇئەننەسكە ئايلىنىپ كېتىپ، قۇتىئەت دەپ كەلتۈرىمىز. ئەگەر بۇنىڭكى ئورنىدا، بۇنىڭكى مانا نېمىسىدە بەزى دېگەن مۇزاپنى تاشلىۋاتساق، بۇ نېمە؟ مەزمۇننى رەسمىي بىلدۈرۈشكە لايىق. يەنى ئۇنى ھېچقانداق ئۆزگەرمەيدۇ. قۇتىئەت بەزۇ ئەسابى توغرا. يەنى قۇتىئەت ئەسابىئۇ دېسە ھەم ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىسى ئۇ مەنىسى توغرا بولىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇ ئادەم بەزى ئەسابىلىرى كېسىلدى دېگەن گەپ. ئۇندا بەزى كېسىلىپتۇ، بىر ئىككىسى دېگەن گەپ. يەنە قۇتىئەت ئەسابى دېگەن گەپ. يەنى كېسىلدى ئۇ ئادەم بارماقلىرى دېگەن، بىر ئىككىنى كېسىلمە، ھەممىسى كېسىلدى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭكى مەزمۇنى گەپتە ئاساسىي جەھەتتىن بۇزۇلۇپ كەتمەيدۇ. مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇزاپۇن ئىلەيھى بولغان ئىككىنچى ئىسىم ئۆزى مۇئەننەس بولۇپ قالغان بولسا، مۇزاپ بولغان بىرىنچى ئىسىم بولغان ئىسىمنى مۇئەننەسكە ئايلاندۇرۇپ، ئۇنىڭ نىسبەت بەرگەن ئىسىم پائىل، سۈپەت ياكى پېئىلنىڭ ئۆزىنى مۇئەننەس كەلتۈرىدىغان مانا مۇشۇنداق نېمە بار؟ ئىشلارچۇ بار دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.